أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. يا رب صل وسلم دائما أبدا. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. درود شریف بوانت۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وبارك وسلم. اے عاشقان حسن جمال محمدی، اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد و آل محمد. اللهم صل على سيدنا ونبينا وشفيعنا وحبيبنا وطبيبنا وطبيب قلوبنا ومولانا محمدا عبده ورسوله. اے صحب سرے یکے شمئے زیارت، اے ہاں یا عبادتی، ملاقات، اللہ رضا خاطر۔ و دومی اے 5 منٹ درس، اللہ رضا خاطر و عمل کنگ نیت۔ اے ہم یک جدا عبادتی۔ مرچیگیں اے 5 منٹ درس تہا ذکر موضوع، اللہ یاد کنگ موضوع، ما دو حدیث شمئے دیما بیان کناں مختصر۔ و نیت منی عمل کنگے گے و شما ہم نیت بکنی، یا اللہ، ما سکاں یاد کناں و آرا ما عمل کناں، آ اجر و ثواب حاصل کناں شتی دربار۔ دوستاں، اے عمر باز قیمتی چیزے۔ اے عمر، اشی یک یک منٹ جوہرے، تلاہے، مرواردے، زر و لال و یاقوت و زمرجدے۔ قسم بہ خدا، اے عمر کہ ہلگی بی، اے ٹیمبا کہ مردم آرا نی نظر آئیگاں کہ من لڈگ روگایاں، اے مسافر خانہ منا یلہ دیگی اے۔ دومی منزل نیمگا سفر کنگی گیں کہ آ قبر منزل اے۔ اے ٹیمبا میت حاضر بی کہ سجیں دنیا یا بدم پہ دگہ یک منٹی خاطرہ کہ زندگ بی بی۔ ولے اے دنیا نہ، 100 ہنچیں دنیا بداں، یک منٹے ہم آئی عمر تہا ہچکا زیادہ کرت نہ کن۔ نہ یکے ءَ را خرید کنگ ءِ گنجائش ہا، نہ کہ اے پیمیں سودا بی، سودا ختم۔ ہر ہر دانگے پیسر ءَ لکگ بیتا کہ فلان عالم اینکا دانگ و اینکا گٹ آپ بوارت و دنیا ءَ را یلہ بکن، فلان حاجی صاحب اینکا دانگ، اینکا نا، اینکا گٹ آپ بوارت دنیا ءَ یلہ بکن، اینکا آزادیں ہوایا نفس بکشی تو ختم بہ بی برو، اے معاملہ درو تقدیر تہا پیسرا حل کنگ بیتگ انت۔ قیمتی ایں چکا۔ براتاں منی، منی بزرگیں کماشاں واجہاں، اے عمر سکا قیمتی ایں، من اشی قیمت چنچو بگوشاں شمئے دیما۔ ہمے یکیں منٹ سبب بی کہ تو ہمے منٹ تہا یک ترمپے ہرس بریچے، وتی حقیقی معبودا ربا راضی بکنے، وتی درستیں عمرا گوں ہما آخری یکیں منٹا قیمتی بکنے۔ بگوش سبحان اللہ۔ و ہمے یکیں منٹ سبب بی کہ تو یک ہنچیں گناہے ءَ بکپے، یک ہنچیں سلگتیں کارے توکا مشغول ببے، شرک و کفریں عملے توکا مشغول ببے، تئی عمر آخری منٹ ایں، ہمے آخری منٹ توکا تو یک شرک و کفرے توکا کپتے، ہمے یکیں منٹ تئی آ گوستگیں درستیں عملانا تباہ و برباد ہم کنت۔ قیمتی ایں اے منٹاں، چکاں۔ او منی مات و گہاراں، او بانکاں، بیبیاں، او مومن و مومنات، منی اسلامی ماتاں، اے منٹاں، اشان قیمتی آں، اشان پہ واب بیکار مگوازیں۔ تمامی شپ آرام بکن، ترا مبارک بہ بی، بلے فجر وہد پادا، فجر پادا۔ اے منٹا قیمتی بکن، اے لحظہ عمر قیمتی بکن، گوں اللہ ذکر بگوازیں۔ ہنو شما بچارے، ما حدیث شمے دیما ہنو بیان کناں۔ یک ذکرے منی آقا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، درودے۔ مرچی جمعہ روچے ہم درود وانگ ہر وہد وشے، فضیلت بازے۔ ولے منی براتان، جمعہ شپا، جمعہ روچا درود فضیلت چہ ایدگہ وقتاں باز گیشترے۔ اے وقت قیمتی۔ منی آقا صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، ہر امتی کہ صحبا یا بیگاہا یک رندے اے درودا منی نام سر بوانی، پمن ببخشائی، منی واسطہ تحفہ بکن تو مدینہ منورہ ای راہ بدن پرمن، منی واسطہ ای ٹیکی آئی بے برسی۔ چکاں، براتاں، نبی علیہ الصلوۃ والسلام فرمائیں، اشی وانگ اجر و مزد و ثواب ہمین قدراں کہ اللہ سبحانہ و تعالی فرشتیانا اشی ثواب لکھگے 1000 روچ تک حکم دا، تا 1000 روچ گوزی، فرشتہ اشی ثواب تئی عمل نامہ تا لکھاں، تئی میزان حسنات تا، تئی صندوق عمل توکا 1000 روچ فرشتہ اشی ثواب لکھاں۔ ہزاریں روچ خلاص باں، بلے ای درود ثواب ہنگا خلاص نبی۔ چونیں قیمتی۔ اور اشی گوشگا یا منٹے انتر نہ لگی۔ ما عرض کو کہ منٹ قیمتی ایں۔ اے منٹا تو قیمتی کنے، گڑا دنیا لال و جوہر و یاقوت ای مقابلہ نباں۔ دنیا سجے ای مقابلہ نباں۔ 1000 روچ، چنکا روچ؟ 1000 روچ ای فرشتہ اشی ثواب لکھگایاں پہ فلان کماش واسطہ، پہ فلان مادر واسطہ، پہ فلان جنی آدم واسطہ کہ شرے ہشکتہ چہ عالمن وانیت یادے کن۔ نزان سکی، ما دنیا اتا پتان چون کوشش کنیں سکیں یادش کنیں۔ علمایاں میلے، علمایاں کار بگرے، چایاں علم حاصل کنے۔ نون درود من پہ شما گوشاں، درود من پہ شما گوشاں۔ گوں من ہور بوانتے تاکہ چہ مرچیگیں روچا مئے واسطہ ہم اشی حساب و اجر لکھگ شروع بہ بی۔ شما تیار و درو وانگا نا؟ فرمائنتے نبی علیہ الصلوۃ والسلام کہ آ درود ایشے، اللہم، بوانت گو، رب محمد، صل علی محمد وعلی آل محمد واجز محمدا۔ کما هو اهله، واجز محمدا کما هو اهله۔ یک سیکنڈ ہم نہ لگی شی وانا۔ حافظ معاویہ را من گوشاں کہ شر شمار بلکی مقتدیان بداں۔ اشرا ادا چو بندوک سرا لونج کنی ادا۔ جیگ سرا۔ آ کہ لوٹاں، ہاں، ماہیگ بگراں، ان ثواب دریا تا کپ کنے، نو تی دام گو یکے منٹانی تا پر۔ یکے منٹا، 1000 روچ، 1000 روچ۔ 1000 یوم، 1000 روچ پرشتہ یانا قلم و کاغذ گونے، ہئی لکھنت ثواب پتو، 1000 روچ پورا باں، ای درود اجر و ثواب ہنگا پورا نبی۔ بوش سبحان اللہ۔ یا رب صل وسلم دائما ابدا، یا رب صل وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔ گوں من اے درود بوانے، اللہم رب محمد صل علی محمد وعلی آل محمد واجز محمدا صلی اللہ علیہ وسلم ما هو اهله، ما هو اهله۔ معنی زانے چی؟ شی معنی ہم بزان۔ اللہم رب محمد، اے محمد پروردگار، اے محمد اللہ۔ اللہ مئے شمئے رب ایں، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم رب ایں۔ مئے درستانی رب کئے؟ زور بگوشی۔ اللہ ایں، اللہ مئے رب ایں، دگہ مارا رب نی غیر از آئی۔ ہاں، مئے شمئے رب ہما ایں۔ مار شمارا گوہر بی، گشنگ بیں، درد بی، رنج بی، تکلیف رسی، پریشان بیں، کئی لک و چپ تریں رویں وتر جاگہ دیں، کئی پناہ گریں؟ بگوشے، اللہ پناہ گریں، مئے رب ایں، مئے داروکیں، مئے رودینوکیں، مئے ساتوکیں انت۔ اللہم رب محمد، اے محمد رب، اے اللہ، صل علی محمد، محمد صلی اللہ علیہ وسلم واسطہ وتی بے حساب رحمتان راہ بدے۔ سبحان اللہ۔ وعلی آل محمد، محمد صلی اللہ علیہ وسلم چک و نماسگ و صحابیانی سر وتی رحمتان بے حساب راہ بدے۔ واجز محمدا، اے اللہ، منی پاکیں محمد صلی اللہ علیہ وسلم را جزا و ثواب و اجر بدے، ما هو اهله، ہما ڈولا کہ منی واجہ آ اجر و ثواب لائق ایں، واجہ شان مطابق واجہ را اجر و ثواب و جزا عطا بفرما۔ بگش سبحان اللہ۔ اے درود معنی ایں۔ پدا گوں ما ہورے بوانی، چہ مارا مقصد دگہ واز کنگی و نہ، شعر و شاعری ما ہر جاگہ باز کنی، مطلب شمارا درس دیگی گے۔ اللہم رب محمد صل علی محمد وعلی آل محمد۔ اے ہے، صل علی محمد وعلی آلہ واجز محمدا، واجز محمدا، بدل بدے محمد را، ما هو اهله، ہما ڈولا کہ محمد آئی لائق ایں۔ دوستاں، اے وشیں درودے، سکیں زبردستیں چیزے، اے یک درسی بو۔ اشرا چو وتی بندوک سر، بلوچ گوشاں فلانی شے وتی بندوک بند بدارے۔ پیریں گوشاں شے وتی چادر لمبا بند مہر کن۔ دومی درس ہم درود بارے ہیں، دومی حدیث۔ اے قصہ نہ ایں، اے واقعہ نہ ایں، اے خالصیں نگدیں ششتگ و رپتگ و صاف کتگیں حدیث ایں کہ من اش پہ شما پیش کناں۔ اے باز عظیمیں درس۔ دومی حدیث چی ایں؟ دومی حدیث ایش ایں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، شما وہدے رسول نام ہشکنا فوری گندے مردم ہر چو چونڈو کے بپاچ آگاہ بکنا، رسول اللہ شما دپا چی در وے؟ صلی اللہ علیہ وسلم۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، جمعہ نماز ءَ بعد، مرچیگیں درس گوں مرچیگیں روچا مطابقت ہے اشرا۔ ہر امتی مردین یا جنین کہ وتی لوگانا اودا نمازش کتا، مصلی سرا نشتگاں، جمعہ نمازا رند، مردینا جمعہ نماز مسجدا کتا، جنین وتی لوگا ظہر وتی نمازا کنت، تو اگر ہمودا مصلی سر بنندی، 80 رندا ای درود بوانی۔ چکاں، براتاں، بیبیاں، منی ماتاں، قیمتی گوہراں، اے ذکراں، اے یاداں، اے دعایاں، اے دروداں۔ مئے دل بیماریں، مئے روحا را خوراک احتیاج ہا۔ ما وتی جسما ماہیگ دئیں، گوشتے دئیں، کبابے وارینیں، ہر قسم میوہ وارینیں، جسما وتیگا کہ ما ڈڈ بہ بہ مکپیں۔ اللہ ءَ اے جسم ءِ تہا روحے ایر کتا، آ روح ہم ورگ لوٹی، آ روح ہم خوراک لوٹی۔ روح خوراک ہمشاں، روح کباب ہمیشیں، روح مچی ہمیشیں، روح رودینگ و آئی مضبوط کنگ دوا درو ہمیں ذکر اللہ، اللہ یادیں۔ گوشدار، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، جمعہ نماز رند ہما جاگہ کہ تو جمعہ وانت، مسجد تہا موجود، عصر، نہ، جمعہ نماز رند نہ، ما اشتباہ کو بیان کنگا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے کہ جمعہ روچا عصر نماز رند۔ جمعہ روچا کجا نماز رند؟ عصر نماز رند۔ جمعہ نماز وانت، عصر نماز پدا دیگر نماز، عصر نماز تو چار رکعت وتی وانتا، نو ہمود نشتگے، تی دیم گو قبلہ آئیں، 80 رندا اے درود بوان۔ اللہم، بوانے گو من درودا۔ صل علی محمد النبی الامی وعلی آلہ واصحابہ وبارک وسلم تسلیما۔ اے درود ہر کب بوانی۔ ہر وھدی یاد نہ بو، حافظ معاویہ بگوش شمارا لکھی دنت۔ چون اے چیز پہ عمل وش انت، صرف پہ گوش دارگ نہ، مردم عملش بکا۔ نو اجرئی گوش بدار کہ من رسول چے گوشت۔ ماتاں، چکاں، گہاراں، لوگان توکا نشتگی، مرچی جمعہ روچ چہ عصرا رند شروع کنی اے عملا۔ 80 رندا۔ اللہم، بوانت گوما، اللہم صل علی محمد النبی الامی وعلی آلہ واصحابہ وبارک وسلم تسلیما۔ 80 رندا اے درود عصرا نماز رند بوان۔ اللہ پاک 80 سالے کتگیں گناہاں معاف کن۔ 80 سال۔ اے ندر بیں تئی، منی مولا، تئی قربان بیں۔ تو چطوریں بہانہ اڈ کت وتی بندے بخشگے؟ منی بندہ کموکے منی دیما یک قدمے بے، ما آرا کاملا روپاں وتی بغل توکا جاگہ رحمت دیاں۔ 80 رندا، اللہم صل علی محمد النبی الامی وعلی آلہ واصحابہ وبارک وسلم تسلیما، اشرا بوان، تئی 80 سالے کتگیں گناہانا اللہ معاف کن، آ سکیں کریمے۔ دگہ اے شک مکن وتی دل توکا، واجہ مولا، من اینکا گناہ کتا، 80 رندا من اے درود وانا، منا معاف کن۔ ارے اللہ ترا معاف کن، ای سخاوت دریا سکا مزنے۔ سکا مزن، شک مکن، شک مکن۔ آ مہربانے۔ صرف تو پکا نیت بزیر و آئی دروازگ دپا بیا، آئی دربارا بیا۔ تو دوستاں، مرچیگیں درس ہمیں دوئیں حدیثاں اور انشاءاللہ مزید ما شمارا ہنچیں اعمال فائدہ مندیں گوشیں کہ 1 منٹ شما آ عمل انجام دے۔ انو اے 80 رند اے درود وانگا ترا 5 منٹ لگی مثلاً، باز تر بہ لگی 5 منٹ۔ 5 منٹ عمل تہا 80 سال گناہاں اللہ معاف کن، چنکا مردم فائدہ کتا۔ اشرا گوشاں در و یاقوت، اشرا گوشاں کہ تو صاف بے، پاک بے۔ اللہ دربار سکا مزنے۔ تو دوستاں عزیزاں، پمیشا بزرگی چی گوشتا؟ بزرگی گوشتا کہ چون دلت بے یاد اللہت بود، دیو ملعون یار و ہمراہت بود۔ دگہ فرمائنتی، زندہ دار از ذکر صبح و شام را، زندہ دار از ذکر صبح و شام را، در تغافل مگذران ایام را۔ اے مومنیں بندہ، شپ روچانا غفلت تہا مگوازیں، ایشانا قیمتی بکا، اللہ ذکر تہا برو۔ انشاءاللہ مزید ما شمارا قیمتی احادیثان دیاں۔ دعا بکنی کہ اللہ تعالی اے دوئیں حدیثانی سرا مارا عمل کنگ توفیق بدا۔